السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کرینا سارے دوست ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھے سارے دوستاں بھیݨ بھراواں کوں۔ یار کݙݨ دا 5، 6، 7 ݙینھ تھی ڳئن تے میں ویڈیو کو نہیں بݨائی یوٹیوب تے۔ تساں دوست آہدے ہو پتہ نہیں کیݙے غائب ہو ڳئے کݙاہیں۔ ہݨ تاں نہ یوٹیوب تے نظر آندا پیا نہ ٹک ٹاک تے۔ یار تھوڑے ٻہوں میݙی گݙی کوں اڳے مسئلہ ہئی، تہاکوں میں ݙسا ہئی۔ تے وت تھوڑی جئی میݙے موبائل دی سیٹنگ خراب تھی ڳئی ہے۔ سمی بھائی آیا ہے اݙاہوں رنگ پوروں، او مستری کوں چائی آیا ہے۔ اوں وت گݙی تے میݙی اوکے کر سٹی ہے۔ ݙیہدے پئے پہلے سلف تے ہݨ سٹارٹ تھیندی ہے، پہلا سلف لڳے تے سٹارٹ تھئی آندی۔ نہ پٹرول وٹیندی ہے، اڳے اوور کیتی رکھدی ہے، نہ جیڑھا پٹرول پیندا ہمی او سارا وٹا ہی ویندا۔ تے ہݨ کائنی وٹیندی۔ ݙیہدے پئے اے بیٹری ہے، جیڑھی ہݨ بیٹری کیتی سے، ایݙی تھوڑے ول کے۔ اے بیٹری ہے وݙی ساری، او اڳے بیٹری ہے چھوٹی۔ تے اے ذرا اے بیٹری نویں کائنی، تھوڑی چلی ہے بیٹری، پراݨی ہے۔ تے ݙیہدے پئے تار اے نویں لوائی سے۔ تے چپوٹیاں ہی اساں آکھیا یار اے بیٹری چنڳا کر کے کرنٹ بھائی فل ݙیسی گݙی کوں وت۔ کیونکہ یار اڳے گݙی کرنٹ تھوڑا ݙیندی ہئی، بیٹری نہ ہی چارج تھیندی۔ ہݨ مستری سیٹ کیتا چنڳا کر کے، گݙی کرنٹ فل ݙیندی ہے تے بیٹری چارج تھیندی ہے ودی۔ ݙیہدے پئے پٹرول والی جیڑھی نالی ہے نا، اوندے تے جیڑھی بوتلاں، مریض کہیں بوتل لڳے تے وت بند کریچے بھائی، تھوڑی کھولو تاں زیادہ تھیوݨ پوندی، بند کریچے تاں بند ہی تھی ویندی۔ ایکوں اوہا لائی سے بھائی پٹرول بند تھی ونڄے۔ پٹرول اڳے ایندا بند تھیوݨ والا کوئی سسٹم کائنی ہئی۔ اڳے یار اوور تھیندا ہئی نا، بند ہی نہ سے کر سڳدے وت۔ تے ہݨ یار مرینے سلف تے ونڄ کے برف گھن آؤں۔ ہاں، اے ٻڈھا ویندا، اڄ کل تہاکوں پتہ ہے کتنی گرمی ہے۔ تے ہݨ ݙیہدے ہیں پہلے سلف تے اللہ کرے سٹارٹ تھی ونڄے۔ ہے ݙے، صحیح ہے کو نا؟ آ چھوہر ہوئے، تے گدی نا، آ اپݨے نے۔ برف یار اچی دکان ہے تے گݙی وچ چڑھیساں نا اتے۔ Bye, bye, bye. اے برف گھن آ تے گݙی تلے کھڑیساں۔ بائے کو ڈن بائے۔ تھوڑا پاݨی ہے نا۔ اچھا دوستو، ویندے کلھے پئے ہیں، ٻیا کوئی چھوہر کائنی، نکڑا چھوہر ہے، ویڈیو نہیں بݨا سڳدا، کیا بݨیندا ویساں۔ اللہ خیر کرے۔ کیویں حال ہے؟ ماما ٹھیک ہے؟ برف گھدی آؤں۔ اے پتہ نہیں کیا لکھا کھڑا ہے، ہم لوگ تو پڑھے نہیں ہیں۔ حسنین بیٹا لہہ، برف گھن لہہ، لہہ، لہہ۔ اے دکان کھڑی ہے یار، میں گݙی اتاں نہیں چڑھائی، اتاں چاڑھی۔ تے اے ملیر چھوٹے گھدی وداں، اے برف گھن آسی۔ ویڈیو اپݨے گھر نہیں میں پھیر سڳدا۔ چلو برف گھن آ۔ ہاں۔ 20 روپے دی گھن آ، ٹھیک ہے؟ ہاں۔ باجل، باجل، کیݙے ہو؟ برف گھدی میں نا؟ اچھا، برف ݙے یار، چھوہر کوں جلدی کر۔ 20 روپے دی۔ اتاں چاڑھی ہے، وت جلے لاہندی، میݙے کول بریک نہیں لڳدی۔ ایں پاروں گݙی اتاں نہیں میں چڑھیندا۔ وت اتھائیں چھاں تے کھڑائی میں چا۔ ݙیہدے پئے ماحول بڑا سوہݨا ہے۔ اڄ تیݙی ویڈیو بݨدی پئی ہے۔ تھوڑی اے وانڈھی۔ اے یار برف گھدی آندا، بھڄ، بھڄ، بھڄ۔ پیسے کے میں ݙتا پیسے۔ 30 روپے بچن۔ آ چڑھا۔ ہݨ جلوں یار۔ اچھا دوستو، برف گھن آئے تے پاݨی ٹھڈا کیتا سے تے روٹی کھاندا پئے، ݙیہدے پئے انڈا تے مرچاں تے وصل بھاڄی ہے تے روٹی تساں کھاندے وے تے بسم اللہ پڑھو، جدا میں تے کھاندا پیاں۔ اندر بیٹھے ہیں یار، ٻاہر چھاں ہے کونا، بس پکھا چلا کے تے اندر ٻہہ آئے۔ ہݨ برف گھن آئے، میں آکھیا روٹی کھا گھنوں، پاݨی شاݨی ٹھڈا کیتا سے، گرمی بڑی ہے اڄ کل۔ میں روٹی کھا گھناں، ہݨ وت ملدے ہیں۔ اچھا دوستو، تساں آہدے ہاوے یار اپݨے ابو کوں ویڈیو اچ کݙاں نے گھن آیا، کݙاں نے گھن آیا، کݙاں اپݨے ابو کوں ویڈیو اچ گھن آ۔ میں آکھیا یار اڄ بیٹھے ہاں تے ابو آیا ودا ہئی، 4، 5 ݙینھ تھی ڳئن آیا۔ تے میں آکھیا اڄ ویڈیو چلو ابو گھن آنے۔ کیویں حال ہے ابو؟ ٹھیک ٹھاک بیٹا۔ ٹھیک ہے۔ شکر ہے اللہ دا۔ یار ابو آہدا ہݨ میں لڳا ویساں، کݙݨ ویسیں؟ ݙو ترے چھٹیاں، ݙو ترے ݙینہہ بعد لڳا ویساں۔ تے ہݨ آئے پنج چھی ݙینہہ تھی ڳن، تے ہݨ آہدا لڳا ہی ویساں۔ تے میں تاں آہدا ابو کوں بھائی نہ ونڄ۔ وت تہاکوں پتہ ہے، ݙیہدے پئے گھر دے نظام جیڑھے ہن، خرچے اے تاں چلاوݨے ہوندے ہن نا۔ ٻیا میݙا بھائی ہݨ کم تے ڳیا، یاسر بھائی۔ تے وت ایہو ابو ہے، گھر دا جیڑھا خرچہ ہووے، داݨے شاݨے، اساں داݨے ہݨ کݨک تاں کپی کونی سے، تے داݨے شاݨے اڄݨ تک گھنݨے ہن اساں۔ تے او وی گھنسوں، ہݨ میݙا ابو لڳا ویسی۔ تساں دوستو سپورٹ کرو ہا تاں جتنے میݙے دوست ہیوے ویڈیو ݙیکھو ہا تاں میݙی ایہا خواہش ہے میݙا ابو گھر ہووے ہا۔ پیسہ آوے ہا میݙے چینل توں تاں کجھ بݨے ہا تاں ابو کوں میں گھر ٻلہاواں، ونڄݨ ہی نہ ݙیواں۔ ایہو گھر دا خرچہ چلو، ساݙا جیڑھا نظام ہے ایہو چلا رہوے ہا۔ تاں وت تہاݙی مہربانی ہے، تساں دوست ویڈیو ݙٹھی کرو لازمی۔ تاں ݙیہدے پئے میݙا تتر تاں اے پیا، او میݙے ابو دا تتر ہے کالا، مشکی تتر جیڑھا ہوندا ہے۔ تے ہݨ ذرا اے ٻلیندا بڑا ہے، تے ہݨ ہالے ایویں کھڑا ہے پیا۔ لحظہ بعد ٻولݨا شروع تھی ویسی۔ جیلے ٻلیندا وت چپ نہیں کریندا۔ میݙا تتر تاں اے پیا، پتہ نہیں وݙا تھی آندا جو کوئی نہ۔ اے پتہ ہی کوئی نہیں، نر ہے، مادی ہے۔ کوئی چا کے ݙکھانا چاہندا ہے تاں۔ اے ݙے۔ ابو تاں آہدا مادی، ابو مادی ݙیکھ۔ ابو رکھی رکھدا ہے، ملوم ایویں تھیندا پئے مادی ہے، سر ذرے دی نہ چھوٹا۔ کیا پتہ؟ پتہ نہیں لڳدا ہالے مادی ہے یا نر ہے۔ ہاں۔ ایݙی سمجھ نہیں لڳدی۔ سر اے چھوٹا ایندا سر تے کیا پتہ کھمب آلے کانی ڄمے ودے اونویں تاں سر پتلا ہی سی۔ یا وت توں ہے مادی۔ جو مادی ہوئی تاں نر ٻیا ڳول گھنسوں، جو نر ہوئے تاں مادی ٻیا ڳول گھنسوں۔ جوڑا رکھݨا ہے ہݨ۔ داݨا ہسی ہے نر، مادی نہیں داݨا۔ ہاں۔ میکوں معلوم تھیندا نر۔ نر ہے۔ باقی کالا تتر تساں ݙیکھ گھدا، او بڑا سوہݨا میکوں لڳدا ہے۔ او جیہاں میں رکھاں ہا، لیکن وت او جیڑھا ہے نا، کہیں نہ کہیں چیز کول ݙر بڑا جلدی ویندن۔ کوئی نواں بندہ آوے یا کجھ پئی آوے، کہیں چیز کول ہی ݙر ویندن۔ تے ایں پاروں میں وت او رکھیندا نہیں، میݙے کول ایݙا سنبھلیندا نہیں۔ وت اوکوں احتیاط نال رکھݨا پوندا ہے، چاوݨا پوندا ہے۔ تے اے تاں وت جتھے پیا رہوے، نہ کہیں بندے کول ݙردا ہے، نہ کہیں چیز کول ݙردا ہے۔ اے لوک جو ہے۔ تے باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ابو میݙا ویڈیو چ آ ڳیا ہے۔ ابو توں کوئی ڳالھ آکھݨا چاہویں تاں دوستاں کوں۔ میں دوستاں کوں کیا ڳالھ آکھݨی ہے، عامر دیسی لائف دے ناں توں بچے the channel ہے، ایکوں لائک تے فالو کرو، سبسکرائب کرو۔ جی ہاں۔ تے بس ایکوں سپورٹ کرو جتنی ہو سکدی ہے۔ جی ہاں، میݙے سبسکرائبر تاں ڈھیر سارے ہن، سمجھو جیڑھے دوست ہن، فالو کیتی ودن، لیکن ایݙی ویڈیو کائنی ݙیہدے۔ ویڈیو وچ کجھ دوست ہن، بھیݨ بھرا ہن، جیڑھے محبت کریندن، ویڈیو ݙیہدن، انہاں دی مہربانی ڈھیر ڈھیر۔ جیڑھا دوست میں کہ ویڈیو تے آ ویندا نا، چلو ویڈیو چلا کے رکھ ݙتا کرو، میݙا کنا فائدہ تھیسی، فائدہ تھی پوسی۔ میݙی ہݨ یوٹیوب توں کجھ آوے، میں اپݨے ابو کوں تاں گھر ٻلہاواں۔ مجبوری ہے، وت کیا کراں، کم کر نہیں سڳدا۔ تاں وت ہݨ کم تاں میݙے ابو کرݨا ہی ہے، ٻیا وت کیݙوں کھاؤں پیوں؟ کھاوݨا پیوݨا تاں ہے جی تے جے تیکر زندگی ہے۔ تاں باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ تے ملسوں اڳلی ویڈیو، زندگی رہی تاں۔ تے اوکے ہو ڳئی، اللہ حافظ۔